Madadar Diwan Kulanch Pesh Baluchi Academy Menatagaran Kiaya E Pormada Maragasha Mara Bahari Kutagat O Mara Modaga ke research paper idhar ta buana mani research paper kisse Raj Daftar Taharo Baluchi kisse خیر مزہ نہیں بازیں یہ پیجز مان جوت کرن کہ قصہ طہران با ہوتا گشتر شمارا شدی ما آلے وال بکنا قصہ چنا بندات انسان اما جندے ہوتی اما پیدا کبوا گا دنیا خیات کا قصہ ہوتی گما ہوتا گا و انسان اما قصے کار ہوتا گا کہ یا پورے روچا کے کتگاں اوڑا شپا نشتا ہوتی ہم کنتو ہم سنتانی گوما ہمیں آلے حوالے کے درنگازہ تگاں اوڑا ہمیں کسا ہوتگاں دنیا دیمات کگاں وہ تو کہ فرانس سے وہی دنیا باقی یورپ کوہنی گاراں کے ادھر ہوئے ہمیں اگر انسان آواز مانا گا کہ گاپے جن نظام تا پدا ہم پینٹنگ گانی شکلہ کیسے میں کسانا درنگازہ تگے ہوئے روچے مرچی کیسے موجود ہیں یہ معاملہ کیسے حراریہ سیپینز ہم موجود ہیں ہمیں 10 کے فوٹو کیا لاکھاں سال کوہنی فوٹو کے انسان یہ قصہ درنگاز گئے مائدہ کیسے قصہانی بابتا یہ وڑگو شکلوٹن کے جانے کوانترے کیسا کے بتگاں سومیرین و ایجپشن کیسا بتگاں مصریانی دنیا تو کا ماں کے کواننا چی کوانترے کیسا بتگاں گیل گیا میشے کیسا یا کہ مصرہ خوفو کسی نامی پیرون یہ چکیں کیا ٹو برادرز نامی سرا دبرات نامی سرا دنیا اولی کسا ہیں کیا یہ تو کا شرعی و عربی عربی جرگ بوتا انسان قریش کردہ حیاء و غیرت معاملہ وطی مردوانی کہستے ہیں گوما یہ ٹریٹمنٹ براتیہ گوما کہستے ہیں وفا امرداری و شرف ایک ایسے بون گپتے ہیں وما جوت کنا کہ ہمیں لہتیں تہر میں کے روا بلوچی کے سن لٹریچر کے سیوا چون استا مثلا فیرا بلیں فے بلیں ایلگرین اسے چاہید ماں کے ریسرچ شروع ہوتا گتا ہے منا بازیں دیگر تاہری دب کب تگا کہ ہمیں تاہر ہمان کسان اچھوئے کر ایکسپلین کنا باقی قصہ نوشتہ کے جن کے سن کتابت کو موجود ہے شواں پدان وہ دا بچارے قصہانی قصے تہرانی نام آئی وڑا منگی شتگاں وہ دا کشتگاں فیبل لیجنڈز ایپک فیری ٹیل ایلیگری ٹال ٹیل پیرابل ٹیل ٹیلز ایٹیولوجیکل ٹیلز ساگا رومانس پورکوئی فیبل کسانی اور لوکی قصہ کے یوٹیوانو کرا پنتو سوجو کلائی دیا فیبلن کردار زیادگیش دلوت و گنگدام با یا درچکودار بوٹا گیا آبرم وہ کازما سے یہ دگی چیز چشک ماں روچ اور گوات زیرو دگی بازے نہیں مائن کے سنائیں درستی کردار چو انسانا گا پتران کنا فیبل ردان کیو شیری رنگا با جہانے تاریخ فیبل بندتی گشو اس سے پیارا گوشک بھی کہ 600 BC یا پیش یونانی جہاں دے لیجنڈ اما کے ساتھ کہ گیش و زیاد راستان بلے یہ سالو کرنالی کو ازگا پا دمی وڑ پیش کنکبان کی راست کیا گیش بی باورین رنگا بنچیا کہ یہ کسانی بامرد و باجرانی کارو کنش نا باورین با یہ قصہ چامک راجے جندر عبیدگا شاو سرکشاں لیجنڈ یک انسانی جاگئی ویلی یا لفظاں کی کاریم بدکن چوشکے سینڈریلا ناول یا ٹرائے جنگ ایپک دراج و مزن قصہ بزن ورس بان کے چونا ہوتی بنگا کو درشاندہ بیسابہ باز ڈول دارا یہ شہری دروشما ہمارا لیجنڈری کارستارا راجی بامردنی کرد و کنشان پیش دارا کہ راجی و میاں استمانی رنگا من جہانا نام دارا مائنشان جن اجدیا و عظامت بلا و بہتر ناشرکاریں کارستان یہ سبا گون با کہ بامرد گوریشن جنگ دن تو سوبین بھی آڈیسی اور ایلیڈ جہانے نامداری ایپک کا نہیں پدا دو پدا تحرباں یکی کیسئی ایپک کے یکی لفظاں کی ایپک کے نامداری کیسانی ایپک کا میت تو کیسان کو آوارا انگریزی چیز
پیشدار اقبائی قصے یہ پکے جہاں تہر نمائندگی عمر کن کے آیونا نے نامی شاعری اشیابیت دگے لختی نامداری دربر قصے یہ پکے جہاں لفظاں کا سوچ کے اینگلو سیکسن راجے بامرد بیولف جرمن راجے نبیلم جینی لائٹ و ہندوستانی قصہ کسی معاملہ کے تنگوڑا مہابھارت کے آئیے ایرو رام و ارجنا لفظاں کی ایپک مائی تارا یا کہ انسانیہ پہ ایک چیزی نویسک بھی کہ آئیے اما زمانگے استے کرد کنش دیما رکبا اسے چابید یا کہ لیکے یہ نیکرائی تیری یا رام درنگازک بیچوش کے ایٹلیے نامی شاعر دانتے ایلیگریا پا عیسائی مذہب وابطہ نویستگی نامی شعر ڈیوائن کامیڈیانو ملٹن پیراڈائز لاسٹ ایک استے لٹریری ایپک نیامہ کہاں فیری ٹیل پریانی کے سہاں ایشانی چوکا کے استے گیشتر لچے دروش ہم گوشک بودتگاں وانچو چون زبانی صاحبہ ہم گوشک با چو پروز صاحبہ ایشان ایشی کے یک مرد یا دو مرد میں کرا کے سارا بیان کو تمی صاحبہ سینک در سینک جنریشن ٹو جنریشن ایک ساتھ کیونکہ ایشی توکا کیسے گیشتر چوشبی کے بامرد یا باجن کے بھی آئیے بدبختی یا وشبختی آرہ درنگازک بھی بامرد گیشتری کسائن توکا سپرنیشل ہم کستے پاور واکم آنی گوما میڈی گوم او آئیے ہنڈ گیشتر وش بھی ٹریجڈی بھی زمان بندہ تا چو کستے چون نرم شروع بھی پدا کستے گنجانگو جدلان پدا گامو گورستان گوٹیا گوڑا ہوتی منزل صرف وشی رسی ایدر گتا کستے مشہوری کسا کہ دنیا تو کاستا عربین نائٹ سے کسا کہ عربین لٹریچر بلائیں یا مڈی اجدومی صدیہ فرنچ کیسے زبان آئی راجہ گوتا ایلیگری ای غالباً یونانی زبان یک لفظی ایلیگوریا جدلتے کہ ایشی بزانتے چیرین و سرپوشی رنگیا برکنک بزان چیزی گوشے دگے وڑو پیشدارے دگے وڑ ایلیگری شہری اور ادام کی دویں دروشمانی کے سبا کہ ایشانی بزانت ہوتی گوشہ کے حسابہ سرپوش و چیر اندر بانچوش کیا یہ سری بزانت دگے و چیری بزانت دگے رنگیا بھی ایگوں فیبل و پیرابلا دوینا نزیکا ایشانی دراجی و مزنی و نگیشتک کے چینچو دراج بیبان کیا چھے حسابہ کسان ادھر کسانی کیسے یستے ایلیگریہ مشمع منا اجازت دیا میں کا مشورین پیشی کنا ایلیگریہ ورنی کیسے مصری کیسے ای کیسے توکا یا زوم میں یا پگولی ای دوئیں نیلے کورے لمبا دب کپا پگول زوم مبشی منی باٹا سوار بھی منترہ کورا آدم سر کنا زوم پگولے باٹا سوار بھی کورے آدم روگا بھی کورے نیاما زوم یہ پشتا ڈانگ جنگا شروع بھی بندت بھی بلیشانی نیاما میں یک کستے وعدہ و مسامی کستے بھتا کہ آج زمارا آرچوڑیں آبا دور ندم بلیں یک وعدہی سالیہ بھی شانی درمیانا نزوم کے ڈانگے جنگا بندت بھی گوڑا پوگل کسے گوشک تک چوشیا کن گئے گوڑا زوم پسادن کے یہ منی کسے عادتیں کہ ماں ڈانگو پیجاں پرچہ من نیچر وعدہ و مسام نچاری گوڑامی گا پیگو ماں پوگل کسے بوکی وارد تو زوم گوشی تو چیچوشو گوشی ایو منی نیچر کسی ماں بوکو بورا نو یہ کسے پتا ہے دگی چیزی ایدہ منشن کتا ہمارے سرچرہ کہ ایرہ ایلیگری کا منو تو عربی نا امیور نہیں امیدن کسی ہمی چیزی شیرہ اما کارستانانا آرگائیں فیبلا چی پیرابل ایک تو کا آرگائیں سرکن گائیں نو ایدہ زومو پگل دو انسان رنگا پیش دارک بودتگن کہ پگل شر انسانی و زوم مرابیں زوم دروہو کو دو دینی آندی کہ ایدہ عربہ پا مراد انسان زورک بودتا ایک اور کے نیلے گئیں ام جہانے کجام کور بودتا ہم یہ چیز بزن اسے سرپوشی و اشیارہ ایلیگری کا و زوم و پگلے کارستان یہ سبب پیپلے انسان تب کے دروہ کو گناہگاری چارک بی بی گوڑا اشارہ پیرابلے جوڑ کر یعنی صحیح ہما کستے قصہ امام مازن اتحار ایلیگری توکا موجود ہے دراجے قصہ یہ کستے سپر ہیومنانی قصہ کہ یہ دنیا ہے ایک شزور واقعا نگمہ پروش دیگ نبا
ये बाज़ें कैसे तोड़नाकी अमा ख़तरनाकी मुहिमानी तो करवा और स्टार टेलानी कैसे दाय साहबा अगर बेचारे ये 17th सेंचुरी अबिज़ा अब्दमी संदा ये दुनिया तो का उल रंदा आर्गो गोशक बुतगा भले इतनी का तो चुशिंग कैसे सबूती ने के ये अमी ज़माने का शुरू बुतके शुरू सारियाँ हो ये बल करके चीज़ यहाँ इसी तो का कैसे गेस्टर द्रोग और बटाक जली गेस्टर बीते और इशियारा यूरोप अजदमी संदा जर्मन के सगोश कार्ल फ्रेडरिक हेरोनाइमस बेरन वान मेनचाउसन नामे मर्दिया और तो को पेश को तवामी वास्ता एक किसाना बेरन अफ्लाइज यानी बेरन ध्रुवो अमीशे के मैं कह रहा हूँ जो बाज़ें अमेरिका पे किसान में मर्दम गुशंती जनंती के आनी तो का ध्रुवोगे किसी शबीयो नक्श तक ज़्यादा अमेरिका पे खैर आके समय कर दर जनों को दर गेजक नबूतगा अमी वास्ता ईशानी बाबतमा चुशी खासे मन नरस तफसीस करने शुरू देमा पेश बिकना पेराबल किस्से आमा किस्सा के ईशन तो का इखलाकी यो ग्रामीण शून्दियों की किस्सा बां इसे तो का इंसान मर्दुंगिरी ब्राती तिपाकी राजगुशी अमरादारी मडादारी वो दिलीरिय सुविधा बीके एक किसानी बंगपा ईचा फेबल पह जिताओ गिस्तांचिया के फेबल किरदार दलवात द्राज मुर्तको बेसाई चीज कुदरत व अब्र में कारेस तो वा ग्रांड गिरो तुपान व एरूपम बले पेराबले किरदार इंसान उजिन परी युद्धे के ताकत बंडाक सब साबे किताब के सही लफ्ज़ां का पेराबला रहा ये दृश्य में पेश करता के पेराबल गो फेबल नजी को अमगुन गई पेराबल किरदार बनियादम बन के माँ इशिया हेवानानी ज़िक्र हेवानानी रदावी इशे प्लाट फेबल निस्बता गेशर गुमाना गो नजी के पेराबल बिजान कंपेयर करने वाले कुश्काम बिजान दीन पदीम करने गई इशे अंदरा दीन पदीम ये जावरी के गुण दलील और मिसाल रिदा ये सबक को इखलाकी दर सीधा टेल्स ये किस्सा लेक्टिकांगो रिलेवेंट किस्सा टाइम से सेमेंटली दलवतानी लेक्टिक टेल लेक्टिक शामिल है आप दलवती कैसे दुम शर नहीं सही दुम भी करना हो जाए गुड़ा में से दुम्बाओं कैसे रिलेवेंट है तो इसी तो कई बड़े के आर्च दलवती के अच्छा दुम्बा ज़बार बुतगा कुरानी बाबते के साम मसलन ने दया के सेश में देगा मामी के सभी माम चुना बेहियाई रस्तरी में कार कनो के मैं कह रहा बेहिया चुना मामर नोशा के कार न का हमें बड़े रस्तरी या रुचि को आगे बता ऐलान करके ब्याह शुमार मन दुम दई बड़े सज्जा रवा मुझे दुम्बा नहीं रंदा मामा में जाते लोग अनिश्चित तवारों का या कशा दलवतिया होती संगीत एक शर्ट मन वासल एक की ब्याह को दुम्बे गुड़ा ये उधर के रवा सज्जा होती दुम गोना पैदा काम पैदा हमें के इशारा गुश्तगी पिया ले गुड़ा एक कुशी आड़े शुमा मनी दुम्बो का होगो कुशी यार माह भी यार तो कुशी गुड़ा माँ भी दुम बुद्धू कुशी आओ तो भी दुम्बिया बेटा ये टेल्स अस्ता ही सज्जा हमें के संबाकी एटियोलॉजिकल टेल्स हैं ये मित्ता वो रिलेवेंट टोटली टेला एटियोलॉजिकल टेला ने तुका ज़मीन नए जुड़ हुआ काज़मा से जुड़ हुआ उदाय के अस्ते वजूद ही के सन तुका बयान करना उतने शन तुका गेस्टरिशन के मसलन हिंदू मित्ता अमा के शेवाए गर्दने सब्ज़ वो रीज़न पर चाहिए गर्दन सब्ज़ जो नो कैसे गुड्डीशन के कैसे बलूची किस्सा हमें किस्सा ये सारे किस्सा के बलूची आगम बेचारा ये टाइप के किस्सा में बयान होता है तो का बाज़ें किस्सा स्टाम रंगा हम कैसे इधर के हम टर्मिनोलॉजीज़ में यूज़ करते हैं किस्सा नहीं करता किस्से में एक रंग मौजूद ना बलूची कैसे कहते हैं ज़मीन आमी किसानी बड़ा प्राव शायगा नहीं कब किसी ने विश्वास के तो कमांडर रंगा इस्तेमाल थैंक यू